نصر سيدنا ومولانا محمد النبي الأمي وآله وأزواجه أمهات المؤمنين وذرياته وأهل بيته كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. بسم الله تیرے محبوب علیہ الصلوۃ والسلام دا واسطہ لے کے اور یار غار مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا واسطہ لے کے اور اپنے شہر کامل دا واسطہ لے کے یا اللہ پاک تیری بارگاہ حاضراں یا اللہ پاک ساڈے سیرہ سویرہ گناہ معاف کرتے جان اور انہاں کے متفق نتیجہ یا اللہ پاک بے نماز نماز بے ذکر ذکر بے اولاد نے کلا عطا فرما یا اللہ پاک شر شیطان شر نفس شر ظلم محفوظ رکھی یا اللہ پاک شر دنیا محفوظ رکھی یا اللہ پاک اگر دروازہ پٹا کر اپنے دروازہ کھڑا رکھی یا اللہ پاک اسی کول جانے والے غلطیاں کرنے والے ساڈے دلاں تے خود ہی سنگ اتار کر اس یاد سی فرما یا اللہ پاک جنہاں دی دوستاں دعا واسطے کے حاضرین دے جنہاں دوستاں بلا موجود کی ہے جنہاں دوستاں پہلے مجلس میں کھڑے ہوئے ہیں انہاں سارے دی اللہ پاک نے کھجا پوری فرما اپنے مشکلات آسان فرما دونوں جہان وچ کامیاب و کامران فرما یا اللہ پاک دے بیمار مشکا اے کامل اج دا سچی کوئی عطا فرما یا اللہ پاک عالم اسلام زبون پر فرما خصوصاً پاکستان دی سب میں برقرار رکھیں. اللهم صل علی سیدنا و مولانا محمد و آل سیدنا و مولانا محمد صلاة محمد صلاة ما تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك على كل شيء قدير. اللهم ارزقنا شهادة في سبيلك واجعل موتنا في بلد رسولك يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا الله يا رحمن يا رحيم يا أرحم الراحمين. وصلى الله على حبيبه محمد وآله وأصحابه أجمعين برحمتك يا أرحم